اللہ تبارک و تعالیٰ برکت پیدا فرماوے۔ مختصر چند معروضات اور چند گزارشات تساں احباب دی سماعت دے حوالے کرݨا چاہنداں۔ ہک ایسی بات جیندا ماہ رمضان نال بڑا گہرا تعلق ہے، او انشاءاللہ تساں احباب دے سامݨے ذکر کرݨا چاہنداں۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا ساݙا اے مل ٻہݨا، سݨنا، سݨاوݨا اور اے پروگرام دروس ترتیب ݙیوݨا اللہ سوہݨا اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ ماہ رمضان روزے دا مہینہ ہے، نیکیاں دا مہینہ ہے، لیلۃ القدر دا مہینہ ہے، قرآن دا مہینہ ہے، اعتکاف دا مہینہ ہے، عظمت والا مہینہ ہے۔ ڈھیر سارے عمل ہن، ڈھیر سارے فضائل ہن، جنہاں دا تعلق رمضان نال ہے۔ اور اے مغفرت دا مہینہ ہے، بخشش دا مہینہ ہے، قیام اللیل دا مہینہ ہے۔ ایندے اتے تفصیلی دلائل ݙتے ونڄ سڳدن، لیکن امید واثق ہے کہ تساں احباب اے ساریاں چیزاں علماء کرام توں سݨ چکے ہو۔ ہک ایسا مسئلہ ہے، ہک ایسی بات ہے جیندا رمضان نال تعلق ہے۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرمیندن، نبی کریم علیہ السلام خرچ کریندے ہن، صدقہ و خیرات کرݨ دا مزاج رکھدے ہن، آپ سخی ہن۔ آپ دی سخاوت اچ، صدقہ و خیرات کرݨ دے ذوق اچ کسے قسم دا کوئی شک نہیں۔ کوئی سائل آپ دے دروازے تے یا آپ کیں آ کر کے کوئی سوال کیتس، اماں جان فرمیندن، میں نہیں ڄاݨدی کہ آپ نے حرف لا ذکر کیتا ہووے، یعنی آپ نے نہ کیتی ہووے، اے نہیں تھی سڳدا۔ آپ نے ضرور بہ ضرور کجھ نہ کجھ سائل کوں، منگݨ والے کوں ݙتے۔ اور آپ فرمیندن کہ جیڑھے ویلے ماہ رمضان آوے ہا، نبی کریم علیہ السلام دی سخاوت اور خرچ کرݨ والی جیڑھی خوبی ہے، ماہ رمضان دی وجہ توں اتنا تیز تھی ویندی ہئی، اتنا تیز تھی ویندی ہئی، جیویں کوئی تیز ہوا چلدی ہے نا۔ ہوا تے عام روٹین اچ ہی چلدی رہ ویندی ہے۔ ہوا چلدی ہے تے ساݙی زندگی خوشگوار گزردی۔ ٻہوں سارے چیزیں کوں ہوا دی ضرورت ہوندی ہے۔ اگرچہ ساکوں محسوس نہ تھیوے، لیکن کھلے ماحول اچ کھڑݨ نال ساݙا جیڑھا نظام انہضام ہے یا سانس دا نظام ہے، او درست تھی ویندے، کیونکہ ہلکی پھلکی ہوا چلدی کھڑی ہے۔ لیکن جیڑھے ویلے نبی کریم علیہ السلام ماہ رمضان دے وچ آپ صدقہ کرن ہا، خیرات کرن ہا، سخاوت کرن ہا، تے آپ دی سخاوت دا عالم اے ہوندا کہ جیویں کوئی تیز ہوا چلے، کوئی طوفانی ہوا چلے کہ بندے کوں ٹکݨ نہ ݙیوے، ٻہوں تیز ہوا، جیکوں تساں آکھو بھئی درختیں دے منڈھ کڈھ سٹین ہوا نے، دیواراں ڈھہہ ڳن، درخت ڈھہہ ڳن، چھپر ڈھہہ ڳن۔ ایں انداز دی جیڑھی ہوا تے اندھاری تے طوفانی ہوا ہوندی ہے، نبی کریم علیہ السلام دے بارے حضرت اماں عائشہ فرمیندن کہ آپ رمضان اچ اتنا تیزی نال سخاوت کریندے ہن، صدقہ کریندے ہن، خیرات کریندے ہن۔ کیوں کریندے ہن؟ خیرات صدقے دے ڈھیر وجوہات ہن کہ کیوں کیتا ویندا ہے۔ ہک تاں اے وجہ ہے کہ تاکہ غریبیں دی روزی روٹی اچ آسانی پیدا تھیوے، تاکہ غریبیں کول دعا گھدی ونڄے۔ اور ہک اے فائدہ وی ہے کہ اے جیڑھا صدقہ ہے، اے جہنم دی بھا توں بچݨ دا ذریعہ ہے۔ اللہ دی ناراضگی، اللہ دے غصے کوں ٹھڈا کرݨ دا ذریعہ ہے۔ ڈھیر سارے فوائد ہن۔ نبی کریم علیہ السلام دی ول زندگی جیڑھی ہے، او ساݙے واسطے بہترین نمونہ وی ہے۔ آپ نے امت کوں وی تعلیم ݙیوݨی ہے۔ جیویں لیلۃ القدر واسطے آپ دی کیفیت اے ہوندی ہے، شد مئزرہ، احیا لیلہ و ایقظ اہلہ۔ آپ تہہ بند مضبوط کریندے ہن، آپ پوری رات جاڳدے ہن، اہل و عیال کوں، بیویاں کوں، ازواج مطہرات کوں جڳیندے ہن۔ یعنی اوں معاملے اچ ہی آپ دی تیزی ہوندی ہے۔ باقی راتیں اچ، غیر رمضان دے راتیں اچ جاڳݨ دے بجائے رمضان دے آخری راتیں اچ آپ دے جاڳݨ دی کیفیت کجھ زیادہ ہوندی ہے۔ آپ ویسے وی پڑھدے ہن، لیکن قرآن مجید رمضان اچ آپ کثرت نال اور بالترتیب تسلسل نال پڑھدے ہن۔ باقاعدہ حضرت جبریل امین آندے ہن زمین تے، انہاں کوں نبی علیہ السلام قرآن سݨیندے ہن۔ یعنی عبادات اچ، ذکر اذکار اچ، اللہ پاک دے سامݨے نیکی کرݨ اچ نبی علیہ السلام ودھ ویندے ہن، تیز تھی ویندے ہن۔ ہیں واسطے صدقہ و خیرات وی ہک ایسی چیز ہے جیندا رمضان اچ خصوصی اہتمام کیتا ونڄݨا چاہیدا ہے۔ نبی کریم علیہ السلام کریندے ہن، اگرچہ او معصوم عن الخطا ہن، جنت دے سردار ہن، انہاں کوں کیا ضرورت ہے؟ لیکن اوں دے باوجود وی، اور آپ اے جݙے مالدار وی کائنا ہن، مالی حیثیت وی آپ دی اتنا وݙی کائنا ہئی جو تساں اساں ارباں پتی، کروڑاں پتی، کھرباں پتی آکھو۔ گزارا ہوندا، صبح دی ہوندی ہئی، بعض دفعہ شام دی نہ ہوندی ہئی، شام دی ہوندی ہئی، صبح دی نہ ہوندی ہئی۔ کئی کئی مہینے چولھیاں اچ بھا نہ ٻلدی ہئی، دودھ تے گزارا ہوندا، کھجوریں تے گزارا ہوندا۔ لیکن جب رمضان شریف آوے ہا، مزاج کیا ہا؟ آپ اپݨے خرچ کوں، صدقے کوں، خیرات کوں تیز کر ݙیندے ہن۔ قرآن مجید نے وی یہ بات ساکوں سمجھائی۔ اللہ تعالیٰ نے ہک مقام تے فرمائے کہ تساں خرچ کرو اوں ݙینہہ دے آوݨ کے پہلے پہلے، جیڑھے ݙینہہ تہاݙے اتے موت آ ویسی۔ موت دے آوݨ کے پہلے پہلے خرچ کرو، اور اوں ݙینہہ دے آوݨ کے پہلے کرو جیڑھے ݙینہہ کوئی سفارش کائنا ہوسی اور کوئی تجارت کائنا ہوسی، کوئی چھٹکارا کائنا ہوسی۔ اوں ݙینہہ کنے پہلے پہلے۔ ہݨ ݙیکھو، تعلیم ݙتی ڳئی ہے خرچ کرݨ دی، تے ایں خرچ کرݨ دی نسبت کیتی ڳئی ہے موت نال یا قیامت دے ݙینہہ نال۔ کیوں؟ کیونکہ قیامت آلے ݙینہہ تجارت کائنا ہوسی، چھٹکارا کائنا ہوسی، سفارش کائنا ہوسی۔ ول جب اے چیزاں کائنا ہوسن، ول کیڑھی شے فائدہ ݙیسی؟ خرچ کرنا۔ اصل اے بات سمجھائی ویندی پئی بھئی اوں ݙینہہ کے پہلے پہلے خرچ کرو، جیڑھے ݙینہہ خرچ کرݨ دی تہاکے طاقت کائنا ہوسی اور تہاݙے سامݨے خرچ کرݨ دی فضیلت ہوسی۔ تساں پچھتیسو کہ کاش خرچ کریندا ہوواں، اوں کولوں بہتر ہے بھئی ہݨ خرچ کر گھنو مرݨ توں پہلے۔ مرݨ دے بعد خرچ دا کیا فائدہ ہے؟ اور اپݨی زندگی وچ خرچ کرو اور اپݨے ہتھ نال خرچ کرو۔ اور سب توں وݙی جیڑھی بات ہے، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث، حدیث قدسی ہے، انفق انفق علیک یا ابن آدم، اے ابن آدم، توں خرچ کر، تیݙے اتے خرچ کیتا ویسی۔ میں اپݨے ٻال کوں 100 روپیہ خرچی ݙینداں، تے دوبارہ جیڑھے ویلے او میرے کے خرچی منگسی، میں آکھساں، بھئی پتر، او جیڑھا ݙتے ہامی تہاکوں پیسے، او کتھاں ہن؟ او آکھسی، بابا، اے ہن۔ میں آکھساں، بھئی پہلے اے تے خرچ کر، ہن پئے تیرے کے جلے، ول تیکوں ݙوجھی دفعہ ݙیوݨ دی کیا ضرورت؟ انفق انفق علیک یا ابن آدم، جیندے کے پہلے جیب بھری ہوئی ہے، پیسے ہن پئے، اوکوں اللہ ٻئے کیوں ݙیسی؟ اوندی، ایندا مطلب ہے اوندی ضرورت کے زیادہ ہن، ہن پئے اوندے کے، ول ٻئے کیویں، برکت کیویں آسی؟ ہک پاݨی the glass بھریا لاتھے اور کنی تک بالکل تار ہے، اوندے وچ ٻئے پاݨی پاوݨ دی گنجائش باقی ہے جب تک او خالی نہ تھیسی؟ اگر کہیں بندے ݙو گلاس ہی پیوݨن، دودھ دے، بوتل دے، پاݨی دے، ترائے پیوݨن سی، چار پیوݨن سی، پنج پیوݨن سی، اوکوں ایہو کجھ ہی آکھیا ویسی بھئی پہلے اے گلاس مکا ول تیکوں ݙیندے، ول ݙوجھا مکا ول تیکوں تریجھا ݙیندے، تریجھا مکا ول چوتھا ݙیندے۔ ہکی دفعہ تاں کائنا ݙتا ویسی۔ بھئی توں پہلے خرچ کر جیڑھا کجھ تیرے کے ہے، ٻالیں تے خرچ کر، گھر آلی تے خرچ کر، اماں تے خرچ کر، ابے تے خرچ کر، اپݨے تے خرچ کر، خرچ کر، ول تیݙے اتے خرچ کیتا ویسی، تیکوں ولا مزید ݙتا ویسی۔ ساݙی اے سمجھ، اساں آہدے ہیں خرچ کرݨ نال نا بندہ کنگال تھی ویندے، یعنی پیسے اوندے مک ویندن، حالانکہ اے ڳالھ غلط ہے۔ خرچ کرݨ نال پیسے ودھدن۔ اللہ ڈھیر ݙیندے، مزید ݙیندے۔ اور خاص کر ماہ رمضان اچ تے اے کیفیت بݨاوݨی چاہیدی ہے، کیونکہ برکت دا مہینہ ہے اور ہر او کم ماہ رمضان اچ تعلیم ݙتی ڳئی ہے جیڑھے کم دے ذریعے برکت آوݨی ہے۔ کوئی کم ݙیکھ گھنو رمضان دا تساں، فلاں کرو بھئی کیوں؟ ایندے اچ برکت ہے۔ فلاں کرو بھئی، کیوں؟ ایندے اچ برکت۔ افطاری کرائی کرو، ایندے اچ برکت ہے۔ سحری کیتی کرو، ایندے اچ برکت ہے۔ فلاں کم، رمضان دے تقریباً اعمال جتنا وی ہن، ساریاں دی جیڑھی نتیجتاً بات ہے، او کیا ہے؟ برکت، رحمت، مغفرت، بخشش۔ لہذا ایں واسطے رمضان نال صدقے دا وی بڑا تعلق ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث مبارکہ ہے، امام کائنات نبی کریم علیہ السلام نے فرمائے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جناب رسول کریم علیہ السلام نے صدقے دی بات، تے جیڑھا بندہ صدقے کرݨ دا مزاج بݨاوے، اوندا فائدہ، تے جیڑھا بندہ صدقے دی عادت بݨاوے، خیرات دی عادت بݨاوے، اوندا نتیجہ نبی پاک نے ذکر فرمائے۔ آپ نے فرمائے، صدقۃ السر تطفئ غضب الرب، جیڑھا بندہ پوشیدہ انداز نال، لکے ہوئے انداز نال، چھپے ہوئے انداز نال، لک لک کے، تاکہ کہیں کوں پتہ نہ لڳے تے نموداری نہ تھیوے تے ریاکاری نہ تھیوے، ݙکھاوا نہ تھیوے تے پتہ کہیں کوں نہ لڳے، نیکی کر دریا میں ڈال آلے کلیے تے عمل ودا کریندے، لک لک کے، چھپ چھپ کے خیرات ودا کریندے، کہیں کوں 10 روپے، کہیں کوں 5 روپیہ، کہیں کوں 100 روپیہ، کہیں کوں 200 روپیہ، کہیں کوں چینی، کہیں کوں اٹا، کہیں کوں دالوں، کہیں کوں سبزیاں۔ امام کائنات نے فرمائے، جیڑھا بندہ اے صدقہ ودا کریندے، ایکوں ݙس ݙیو کہ تیݙا نتیجہ اے نکلسی، تطفئ غضب الرب، تیݙے ایں انداز دے خیرات کرݨ نال تیݙے اتے اللہ پاک نے اپݨے غضب کوں ختم فرما ݙیوݨے۔ کݙاہیں تیݙے اتے اللہ کوڑیسی نہ۔ کیݙا وݙا فائدہ، رب نہ کوڑیجے، رب غصہ نہ کرے۔ رب دا اگر غصہ ہوسی وی سہی تے اے کم کر چا، لک لک کے غریبیں کوں، مسکینیں کوں خرچ۔ اے فطرانے دی حکمت وی ہے، تاکہ مسکینیں غریبیں دا ٹکر تھی پوے۔ کتنی وݙی بات ہے۔ اور نبی پاک دی اے اندھاری آلی کار سخاوت دا مطلب وی ایہو ہے، تاکہ جتھاں تساں چنڳی افطاری کریندے، اتھاں تہاݙا ہمسایہ وی چنڳی افطاری کر سڳے، کوئی یتیم وی چنڳی افطاری کر سڳے۔ تعلیم اے ݙتی ویندی پئی ہے۔ اے پہلا فائدہ ݙسیندے۔ نبی کریم علیہ السلام نے ݙوجھا فائدہ ذکر فرمائے۔ جناب رسول کریم علیہ السلام دی حدیث، آپ نے فرمائے، جیڑھا بندہ صدقہ کرے، ان الصدقۃ لتطفئ عن اہلہا حر القبور۔ آپ نے فرمائے، جیڑھا بندہ صدقے دی عادت رکھدا ہوئے، جے 10 روپے ٹوٹل جائیداد دا مالک ہے، 10 روپے دی مالیت دا مالک ہے تے روپیہ صدقہ کریندے، 100 روپے دی مالیت دا مالک ہے تے 10 روپے صدقہ کریندے، 1000 روپے دی ملکیت دا مالک ہے تے 100 روپیہ یا 200 روپیہ خرچہ کریندے، اپݨی طاقت دے مطابق خرچ کرݨ دا مزاج بݨائی پئے۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، جیڑھا بندہ اے صدقہ و خیرات دی عادت بݨاوے، اعلیٰ ہے، ادنیٰ ہے، وݙا ہے، چھوٹا ہے، کالا ہے، گورا ہے، عالم ہے، غیر عالم ہے، کوئی وی ہے، مرد ہے یا عورت ہے، آپ نے فرمایا، لتطفئ عن اہلہا حر القبور۔ جیڑھے ویلے بندہ مر کے قبر اچ پہنچسی تے جیڑھا کجھ قبر اچ ایکوں محسوس تھیسی، قبر دی گرمی تے قبر دی ہوس تے قبر دی حبس تے قبر دے وچ دل گھٹیجݨا تے قبر جیڑھی اندھاری ہے تے قبر دی جیڑھی کیفیت ہے، نبی کریم علیہ السلام نے فرمائے، جیڑھا بندہ صدقے کرݨ دی عادت بݨائی ودا ہوئے، مزاج بݨائی ودا ہوئے، اللہ پاک ایندے صدقے دی وجہ توں ایندے قبر دیاں گرمیاں ختم فرما ݙیسی۔ قبر ٹھڈی تھی ویسی۔ رب دا غصہ ٹھڈا، ول قبر ٹھڈی۔ 5 روپے ݙیوݨ نال، 10 روپے ݙیوݨ نال، 20 روپے ݙیوݨ نال، اٹا ونڈݨ نال، کھاݨے تقسیم کرݨ نال، اے وی حصہ ہے اسلام دا۔ اے صرف امیریں تے زکوٰۃ جنہیں تے فرض ہے، انہیں صدقہ نہیں کرݨا، ہر بندہ کرے، اپݨی طاقت دے مطابق کرے، ضرور کرے۔ جیندی 200 روپیہ ݙیہاڑ ہے، او 2 روپے چا کرے، لازمی کرے بھائی۔ جیں 1500 روپیہ اپݨی مزدوری ݙیہاڑ کرݨی ہے، او کم از کم 5 روپیہ چلو کر چھوڑے، ڈھیر نہیں کرݨا۔ صدقہ کیتی راوݨا چاہیدا ہے، خیرات، اور خاص کر رمضان وچ تاں سستی کرݨی نہیں چاہیدی۔ رمضان اچ تے سدکی نہیں کرݨی چاہیدی، ڈیلی بندہ کرے۔ وݙے ہن، چھوٹے ہن، کوئی ہے طالب علم وی ہووے توڑے کوئی عورت ہے، مرد ہے، امیر ہے، غریب ہے، سارے جیکوں جتنا توفیق ہے لازمی ݙتی رکھو، محبتاں ودھدین۔ پر او دعائیں ملدین، برکت آندی ہے، نبی پاک دی سیرت تے عمل تھیندے۔ اے ساکوں تعلیم ݙتی ویندی پئی ہے۔ اے نہ ہووے میں سارا رمضان ٻئے دی افطاری دی انتظار کراں، سارا رمضان ٻئے دے گھروں کھاواں، بھالا گھدی رہواں، اڄ میکوں کون دعوت ݙیسی؟ میں وی کہیں کوں افطاری کراواں بھائی جان، میں ٻئے دے فطرانے دی انتظار کراں؟ اسلام اے وی تعلیم ݙیندے بھئی توں اگر مستحق ہیں فطرانے گھنݨ دا، ول تیݙے واسطے وی ضروری ہے توں فطرانہ ݙے۔ حالانکہ اے تے مستحق ہے، اے فطرانہ ݙیوے تاکہ ایندا ہتھ جیڑھا ہے صدقہ خیرات تے ہلکا تھیوے، اے آپ وی عادی بݨے۔ کیجری وݙی تعلیم ݙتی ڳئی ہے، اگرچہ اے مستحق ہا، لیکن تعلیم ݙتی ڳئی ہے بھئی توں ولا ݙے اڳتے، تاکہ تیݙا وی مزاج بݨے، تیݙی وی عادت بݨے۔ نبی کریم علیہ السلام فرمائے، صدقہ خیرات جیڑھا بندہ کرے، اللہ سوہݨے دا غضب ختم تھی ویندے، اور جیڑھا بندہ صدقہ و خیرات کرے، اللہ سوہݨا اوندے قبر دی گرمی ختم کر ݙیندے۔ قبر دی گرمی وی مک ڳئی تے غصہ وی مک ڳیا۔ ہݨ قیامت دا ݙینہہ لڳا کھڑے، ہر بندہ نفس و نفسی دے عالم وچ ہے۔ سورج سوا نیزے دے برابر، زمین تانبے آلی کار گرم، بندے دی کیفیت ہے کہ جسم تے لباس نہیں، اللہ دے عرش دی چھاں دے علاوہ کوئی چھاں نہیں۔ نبی کریم علیہ السلام فرمیندن، ایسا بندہ جیڑھا بندہ سخی ہا، صدقہ کریندا ہئی، خیراتاں کریندا ہئی، یتیمیں تے خرچ کریندا ہئی، بیوگان تے خرچ کریندا ہئی، مسکینیں تے خرچ کریندا ہا، تے اپݨے پیسے، اپݨی مزدوری، اپݨی جائیداد، اپݨی آمدن دے وچوں خرچ کیتی رہندا ہا، ہمسائیں تے خرچ کریندا ہئی، اپݨے پیو ماء تے خرچ کریندا ہا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، قیامت دا ݙینہہ ہوسی، سورج سوا نیزے دے برابر ہوسی، تے حالت اے ہوسی کہ کوئی چھاں نہیں لبھݨی، تے اے پیر ٹکائی کھڑا ہوسی تے چاوݨ دی جرات نہ کریسی۔ امام کائنات نے فرمایا، إن ظل المؤمن، قیامت دا ݙینہہ ہووݨے، إن ظل المؤمن يوم القيامة صدقته، جتھاں ابا چھاں نہیں بݨ سڳدا، اماں دی ممتا چھاں نہیں بݨ سڳدی، جتھاں کوئی شے سایہ نہیں بݨ سڳدی، بھراویں دی محبت نہیں بݨ سڳدی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، قیامت والے ݙینہہ جتھاں میں اللہ دے عرش دے سائے دے علاوہ ٻیا کوئی سایہ نہیں ہووݨا، اتھاں قیامت والے ݙینہہ او بندہ جیڑھا دنیا اچ صدقے کرݨ دی عادت بݨیندا، خیرات کرݨ دی عادت بݨیندا، جیندا مزاج ہئی اپݨے پیسے کوں خرچ کریندا، اپݨے اخلاق کوں خرچ کریندا، اپݨے علم کوں خرچ کریندا، اپݨی اچھی سوچ کوں خرچ کریندا، اپݨے پیسے کوں خرچ کریندا ہئی۔ إن ظل المؤمن يوم القيامة صدقته۔ امام کائنات نے فرمایا، اے چھاں تے کھڑا ہوسی، دھپ کے بچا کھڑا ہوسی۔ اللہ ایندے اتے چھاں کیڑھی شے کیتی کھڑی ہوسی؟ نبی کریم نے فرمایا، ایں بندے دے اتے ایندا کیتا ہویا صدقہ چھاں کیتی کھڑا ہوسی۔ کتنی وݙی بات۔ رب دا غضب ختم، قبر دی گرمی ختم، تے قیامت آلی صدقہ کیا بݨسی؟ چھپر، چھاں بݨسی، تپش کے بچیسی۔ کتنی وݙی بات۔ اساں اڄ ہی سوچیندے ہیں، پتہ نہیں کیا کرنا چاہیدا ہے، مولوی صاحب پتہ نہیں کیڑھے چکر وچ پئے ڳئے۔ اساں چنڳی بھلی تقریر سݨݨ آئے ہاسے، اے وت پناکی والے پاسے ٹر پئے۔ اے تبصرے تھیسن، جئیں لائیو سݨنے اوں وی کرنے۔ کاش کہ اے جیڑھی حکمت اور جیڑھی نسبت رمضان نال اور جیڑھی صدقے the logic میں تہاݙے سامݨے ذکر کیتی ہے، اللہ کرے میرے دوستیں کوں اے سمجھ آ ونڄے۔ اللہ کرے اے سمجھ آ ونڄے کہ ایندی لاجک کیا ہے، حکمت کیا ہے، ایندے فوائد کیا ہے۔ کتنا وݙا فائدہ ہے کہ اللہ سوہݨا قیامت آلی گرمی کے بچا چھوڑیسی۔ اور گرمی کنے کیویں بچسی؟ کہ جیڑھا ایندا صدقہ ہا، او کیا کریسی؟ ایندے اتے چھاں بݨ ویسی۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمائے، اللہ فرمیندے، انفقوا مما رزقناکم من قبل ان یأتی احدکم الموت فیقول رب لولا اخرتنی الی اجل۔ اللہ سوہݨا فرمیندے جو موت دے آوݨ توں پہلے پہلے، ایسا ݙینہہ جیڑھے ݙینہہ تہاکوں ول وقت نہیں ملݨا، اوں کنے پہلے پہلے صدقہ کر گھنو۔ ایندا کیا معنی ہے؟ جیڑھے ویلے صدقہ نہ کریسو، اگر تہاݙے اتے موت آ ڳئی، ول تہاکوں پتہ لڳسی جو جیندے جی صدقے کرݨ دا کتنا فائدہ ہے۔ صدقے دی وجہ توں قیامت ساݙی روشن تھی ڳئی ہے، صدقے دی وجہ توں نور آ ڳئے، صدقے دی وجہ توں اندھیرے ختم تھی ڳئے، صدقے دی وجہ توں قبر دی گرمی مک ڳئی ہے، صدقے دی وجہ توں اللہ دا غصہ ختم تھی ڳئے، صدقے دی وجہ توں اللہ نے بھا بجھا ݙتی ہے، صدقے دی وجہ توں اللہ نے آخرت سوہݨی کر ݙتی ہے۔ اللہ فرمیندے، ول تساں آکھسو وی سہی، اللہ ولا میکوں دنیا چ زندگی ݙیویں ہا تے میں کیا کراں؟ اصدق، میں ولا ہک واری میکوں پچھتے بھیجیں ہا تاکہ میں صدقے کر آواں، تاکہ میں سجدے کر آواں، تاکہ میں نمازاں پڑھ کے آواں۔ اتھاں آ کے پتہ لڳے جو صدقے دا کتنا وݙا اجر ہے۔ کاش میکوں دوبارہ زندگی مل ونڄے ہا، میݙے جسم وچ روح ول آوے ہا تے میں ونڄ کے ول ڈھیر سارے صدقے کراں ہا، ڈھیر ساریاں خیراتاں کراں ہا، ڈھیر ساریاں میں خرچ کراں ہا، اوندی وجہ توں میݙی قیامت سوہݨی تھی ونڄے ہا۔ ایں واسطے اللہ تعالیٰ نے ایہا بات سمجھائی ہے۔ دنیا کائنات والیو، ہک نبی کریم علیہ السلام دی ٻی حدیث ہے، جیویں تساں سݨی ودے ہو، روزے دارے واسطے ہک علیحدہ جنت دا دروازہ ہووݨے، جیکوں باب الریان آکھسن، جیندے وچوں روزے دار گزرسن۔ ایویں اللہ پاک نے جنت دے اٹھ دروازے وچوں ہک دروازہ ایسا وی ہے جیندا ناں ہے باب الصدقہ، دعی من ابواب الصدقہ۔ اتھوں آواز ݙتی ویسی بھئی ایں دروازے کے او گزرسی جیڑھا خرچ کریندا۔ اے سپیشلی دروازہ انہاں دا۔ اگر ہر کوئی گزرݨ پئے ڳیا تے انہیں صدقہ کرݨ والیاں کوں تنگی تھیسی، بھیڑ ختم کرݨ دی خاطر ایݙو صرف او گزرے جیڑھا صدقے کریندا، جیڑھا خیرات خرچ کرݨ دا جیڑھا مزاج بݨیندا ہے نا، او ایݙو آوے۔ دروازہ، جنت دا دروازہ سپیشلی صدقہ آلے واسطے۔ اور ایویں نبی کریم علیہ السلام دی ہک حدیث، آپ نے فرمایا، جیڑھے ویلے بندہ سویرے سویرے خرچ کرے، فرشتے اوکوں دعا ݙیندن، اور جیڑھا خرچ نہ کرے، فرشتے اوکوں بد دعا ݙیندن۔ کتنی وݙی بات ہے، اڄاں وی اساں خرچ دا مزاج نہ بݨوں۔ قال رسول الله صلى الله عليه وسلم: ما من يوم يصبح العباد فيه إلا ملكان ينزلان فيقول أحدهما: اللهم أعط منفقا خلفا، ويقول الآخر: اللهم أعط ممسكا تلفا۔ نبی کریم علیہ السلام فرمیندے، فجر فجر نال ہر روز ݙو فرشتے زمین تے آندن، جنہاں دی ڈیوٹی اے ہوندی ہے، جے بندہ خرچ کرے تے دعا ݙیوائے، جے بندہ خرچ نہ کرے، کنجوسی کرے تے بد دعا ݙیوائے۔ جیڑھا خرچ کرے تے فرشتے دعا ݙیندن، اللہ ایکوں ڈھیر ݙے، ایندے مال اچ برکت پا۔ تے جیڑھا خرچ نہ کرے، اللہ دے فرشتے دعا کرن، بد دعا کرن، اللہ ایندے کنے جیڑھا کجھ ہے او سارا ختم کر ݙے۔ آہستہ آہستہ زوال پیدا شروع تھی ویندے۔ فرشتیں دی بد دعا دی وجہ توں آہستہ آہستہ پیسے مکݨ لڳ ویندن، آہستہ آہستہ گھاٹے تھیوݨ لڳ ویندن، آہستہ آہستہ آزمائشیں چ پھسݨ لڳ ویندے، کیونکہ فرشتیں دی بد دعا ہے۔ آزمائشیں کے بچݨ دا طریقہ، گھاٹے کے بچݨ دا طریقہ، پیسے دے مکݨ دے بچݨ دا طریقہ، تے دنیا کائنات دے آزمائشیں کے بچݨ دا طریقہ ایہو ہے، بندہ ہر روز خرچ کیتی راہوے تے فرشتے ایندی برکت دی دعا کیتی راہندن۔ اے چلو، تساں ٻیٹھے ہوسو، انشاءاللہ تہاݙی وی ٻال ٻیٹھن، طلباء، انہاں دی تربیت ہے، میݙی اصلاح ہے۔ ہر کوئی خرچ، اساں ایہو جئے طلباء وی ڄاݨدے ہاسے جیڑھے ساݙے کٹھے پڑھدے ہن، او وی خرچ کریندے ہن، او وی مطلب غریب طلباء کوں بحیثیت طالب علم تعاون کریندے ہن، جیکوں توفیق ہے کرے۔ جماعتی کرن، بزرگ کرن، وݙیرے کرن، خرچ کرݨا چاہیدا ہے۔ پروگرام لائیو چلدے پن، ریکارڈنگ چلدی پئی ہے، جے تئیں ساݙا پیغام پہنچسی مرکز البدرین توں، ساݙا علماء اہل حدیث دا، اہل حدیثیں دے طلباء دا، اساݙا اے میسج ہے تمام امت مسلمہ کوں کہ بھائی، رمضان المبارک جتھاں روزے دا پیغام ݙیندے، قیام اللیل، تراویح، عبادت دا پیغام ݙیندے، صبر تے شکر دا پیغام ݙیندے، اتھاں رب دے نام تے، اللہ دے بندیاں تے خرچ کرݨ دا وی پیغام ݙیندے، صدقہ و خیرات کرݨ دی وی تعلیم ݙیندے۔ آپے ہر شے ودھݨ پئے ویسی، جیڑھے ویلے بندہ خرچ کرے ودھݨ پئے ویسی۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے۔ تھک تاں نہیں وے ڳئے؟ روٹین میݙے خیال اچ 15، 20 منٹ آلی ہے درس دی، میں اکثر سفر اچ ہونداں تے لائیو چلدا پیا ہوندے۔ چلو، 20، 30 منٹ تاں تھی ڳیا نا، ادھا گھنٹہ تھی ڳیا، مزید 5، 10 منٹ کرنے ہیں بعد۔ توجہ ہے انشاءاللہ؟ کیا کرنا چاہیدا ہے؟ ہاں، صدقہ۔ تساں ہی صدقہ کرو نا ذرا اپݨی زبان دا، ٻولو، کیا کرنا چاہیدا ہے؟ صدقہ۔ میں معذرت کریساں، ساݙے مہربان ہن، محسن ہن، چاچا جی یعقوب صاحب، انہاں دی فرمائش میکوں مولانا وسیم صاحب ہݨے ݙسی ہے اذان توں پہلے، نماز توں پہلے، تے انہاں دی فرمائش میں پوری نہ کر سڳدا ہم، جو او چنڳی بھلی دھگری ہوئی ہئی تے ول ترتیب ݙیوݨی پووے ہا۔ ول انشاءاللہ کہیں ویلے انہاں دی فرمائش پوری کریسوں۔ تے ہݨ چونکہ میݙی ہک اپݨی جیڑھی ترتیب چلدی پئی ہے، او میں تہاݙے سامݨے ذکر کیتی ہے۔ امید ہے تہاکوں، تہاݙے ایمان اچ اضافہ تھیندا پیا ہوسی، امید ہے۔ تے انشاءاللہ، تے اے وی ذوق بݨدا پیا ہوسی کہ اساں کیا کرݨے؟ اچا جواب ݙیو، کیا کرݨے؟ صدقہ۔ نبی علیہ السلام فرمایا نا، قیامت آلے ݙینہہ میݙے بیویں وچوں سب توں پہلے میکوں او ملسی جیندے ہتھ لمبے ہوسن۔ کیا فرمایا نے؟ ٻولیندے نہیں وے یار، تقریر لمبی کر ݙیساں اگر تساں ایہو حال رکھیا تاں۔ میں تاں صاحب تیرے موضوع پورا کر کے ہی چھوڑیساں، بھاویں 1.5 گھنٹہ لڳے، لیکن میݙا ارادہ ہے بھئی ہݨ ایویں 5، 10 منٹ تے وت اڳلیاں ڳالھیں کہیں ٻئے ویلے، باتاں ڈھیر ہن۔ نبی علیہ السلام دیاں بیویاں آہدن، آپ دی وفات دے بعد اساں ہتھ اپݨے ساریاں دے کچھݨ پئے ڳئے ہیں، وݙے کہندن، ہتھ وݙے کہندن۔ لیکن بیویاں وچوں سب توں پہلے حضرت زینب فوت تھیاں ہن۔ تے صاحب ذرا جیڑھی پہلے فوت تھی کے ڳئی ہے، اوندی ملاقات تھیسی نہ تھیسی نبی پاک نال؟ تے ول اساکوں پتہ لڳا بھئی حضرت زینب تاں ساݙے وچوں او ہے جیڑھی سب توں زیادہ صدقہ خیرات کریندی ہے، سب توں زیادہ صدقہ کریندی ہے۔ ایندا مطلب ہے نبی سئیں فرما ڳئن، میݙے نال ملاقات او کریسی جیندے ہتھ لمبے ہوسن، مطلب ہتھ لمبائی اچ لمبے نہ، مطلب صدقہ و خیرات اچ جیندا ہتھ کھلا ہوسی۔ ساݙے وچوں خوش نصیب ہئی حضرت زینب، جیڑھی صدقہ کریندی رہ ویندی ہئی، تے اوندی ملاقات نبی پاک نال کیا تھیسی؟ پہلی تھیسی۔ میں کل حدیث پڑھدا پیا ہمی، حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا دو عبداللہ بن زبیر نے کوئی ݙو ٻوریاں جتنا بھریا ہویا سامان خرچ دا بھیجے بھئی اے تہاݙے واسطے۔ تے حضرت اماں عائشہ روزے نال ہن، وݙا ہک ٹرے تے تھال رکھے نے، اوندے وچ ایویں ٻوریاں وچوں سامان کڈھدیاں ہن تے ام ذرہ انہاں دی نال نوکرانی ہئی، اوکوں ݙیندیاں ہن بھئی تقسیم کر۔ اے اوندے گھر ݙتی آ، اے ٹرے اوندے گھر ݙتی آ، ولا اے ٹرے اوندے گھر ݙتی آ۔ افطاری the time تھئے تے ام ذرہ کوں حضرت اماں عائشہ آہدن، میݙے واسطے کھاݨا چا آ، افطاری دا سامان، تے میں افطاری کراں۔ انہاں آکھیا، واہ، ساݙے گھر افطاری دا سامان کتھوں آیا؟ تے تساں اوں ویلے ونڈیندیاں تاں رہ ڳئے وے، اپݨا افطاری دا کھاݨا علیحدہ چا رکھو ہا۔ اڳوں حضرت اماں عائشہ فرمیندن، ام ذرہ، تیݙے اتے اللہ رحم کرے، تاں ہی میکوں یاد نہیں چا ݙیوایا بھئی ساݙے گھر افطاری دا سامان کائنی، یعنی یاد نہیں ݙیوایا، مطلب اپݨا ٹکر بھل ڳئے، ٻئے دا ٹکر یاد ریہے۔ بھئی صدقہ کرݨے، خیرات کرݨی، ساری خیر ہے۔ اساں پہلے تے اپݨے پلے بھریندے ہیں نا، اپݨیاں کلہوٹیاں فل، اپݨے پلے، اپݨیاں جیباں وی فل، کنی وی کھری، فروٹ وی کھرے۔ ہݨ ݙٹھا بھئی 10 وی بچ ڳئن، چلو بچ ہوئے ڳئن، ہݨ ݙے چھوڑوں۔ واہ جو کھچے سے۔ اتھاں اے کیفیت ہے۔ ہݨ اڳلی ڳالھ سݨ ذرا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، تے ہک بندہ آئی، آواز ودا سݨدا آئی، اسق الحدیقۃ یا فلان۔ آواز آئی کہ فلاں، فلاں بندے دے باغ کوں ونڄو، شاباش پلاؤ۔ او آہدے میں ٹر پیاں۔ آواز آئی تکڑی۔ میں ݙٹھے ہک بندہ اماندھے بݨیندا ودے تے کہی نال ٻنے ودا جڑیندے تے نالیاں ٹھیک ودا کریندے۔ تے میں ݙٹھا بھئی اے کیفیت عجیب ہے، نہ کال نہ قصہ۔ تے پاݨی دی تیاری ہے، پاݨی ہے کائنا اتھاں، بارشیں دا پاݨی آندے۔ تھوڑی دیر بعد بادل دا ٹکڑا آئے، اوندے اتوں آ کے وسݨ پئے ڳئے۔ میں اوندے کے ونڄ پچھے بھئی اے تے آواز میں سݨی ہئی، ایندا مطلب اے ول تیݙو آئی ہے۔ میں ڳولݨ پیاں بھئی اے آواز کہیں دے واسطے؟ تے توں ݙسا کیوں ایویں؟ اوں آکھے جݙاں وی میکوں میݙی فصل کوں پاݨی دی ضرورت ہوندی ہے، سپیشلی اللہ پاک نے بادلیں کوں حکم ݙیوݨا ہوندے، او بادل آ کے میݙی زمین دے اتوں کھڑ کے وسݨ لڳ ویندن۔ اللہ میݙی فصل دی پیاس بجھا ݙیندے۔ وجہ اے، جیڑھے ویلے میݙی فصل تھیندی ہے، میں اپݨی فصل دے حصے کرینداں، ترائے حصے کرینداں۔ ہک حصہ میں ولا فصل تے خرچ کرینداں، ݙوجھا حصہ میں اپݨے ٻالیں ٻچیں تے خرچ کرینداں، تریجھا حصہ میں اللہ دے ناں تے خرچ کرینداں۔ جݙݨ دی میں عادت بݨائی ہے خرچ کرݨ دی، جݙاں میکوں لوڑ پووے پاݨی دی، اللہ پاݨی آپے ݙے ݙیندے۔ ایں کنے وݙا فائدہ ٻیا تہاکوں کیا ݙساں؟ صدقہ ہووے، خرچ ہووے، اللہ پیسیں دی حفاظت کریندے۔ اللہ مال دی، ڳویں منجھیں دی، ٻکریاں بھیݙیں دی حفاظت کریندے۔ اللہ اولاد دی، ٻال دی حفاظت کریندے۔ سیاݨے آہدے ہن، پورے انہیں حدیثیں دا خلاصہ سیاݨے پتہ کیا آہدے ہن؟ صدقہ جیڑھا ہوندے نا، سر دا صدقہ ہوندے۔ اے سارے حدیثیں دا نتیجہ ہے۔ تے ولا کݙہیں کوئی بندہ ڈھہہ پووے، ایکسیڈنٹ تھیوے تے بچ پووے، کجھ نہ تھیویس، وݙیرے کیا آہدے ہن؟ تیݙے ہتھ دا ݙتا اڳوں آ ڳیا ہوسی۔ نہیں سمجھ آئی؟ تیݙے ہتھ دا ݙتا اڳوں آ، مطلب توں کیا کیتا ہوساں؟ صدقہ کیتا ہوساں۔ صدقے نال ہی سارا معاملہ۔ نبی کریم علیہ السلام دی ہک حدیث ہے، بندہ روپیہ ݙیندے، 5 روپے ݙیندے، صدقہ کریندے، اللہ اوندے صدقے کوں ودھیندے، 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 یربیہا لصاحبہا کما یربی احدکم فلوہ۔ جیویں تہاݙا کوئی بندہ گھوڑے دے کہیں ٻچے کوں پلیندے، ایویں اللہ تہاݙے صدقے کوں پلیندے۔ حتی تکون مثل الجبل، حتیٰ کہ تہاݙے 5 روپے، تہاݙے 10 روپے، تہاݙے 20 روپے، تہاݙا اٹا، تہاݙے داݨے اللہ دے ناں تے خرچ کیتے ہوئے، اللہ اتنا ودھیندے، اتنا ودھیندے، اتنا ودھیندے کہ انہیں دا وزن پہاڑ دے برابر بݨ ویندے۔ اللہ ودھیندے۔ تے قرآن مجید وچ اللہ نے فرمایا نا، او سورۃ القلم والا واقعہ، میں تفصیل وچ نہیں ویندا۔ انا بلوناہم کما بلونا اصحاب الجنۃ۔ نتیجہ کیا نکھتا ہا؟ اللہ نے انہاں دا باغ تباہ کر ݙتا۔ کیوں؟ کیونکہ انہیں آکھیا، جیڑھے ویلے فقیر آسن، اساں جیڑھا نا، انہیں کوں نہ ݙیسوں۔ الا یدخلنہا، اساں اڄ داخل ہی نہ تھیوݨ ݙیسوں۔ اساں مسکینیں کوں داخل ہی نہ تھیوݨ ݙیسوں۔ ابا ہا شودا ڳالھی طبیعت دا ہا، ساری کمائی باغ دی غریبیں وچ خرچ چا کرنا۔ ہݨ اساں سیاݨے ہیں۔ تے رات کوں ستن، آکھے نے، وغدوا علی حرد قادرین، سویرے سارا کم ہے۔ تے اللہ دے ولا یستثنون، اپݨے فیصلے کیتے نے، ساکوں بھل ڳئن، بھئی ونڈ تے ساݙی ہوندی ہے۔ اے سویرے جو اٹھن، سویرے اٹھݨ کے پہلے فطاف علیہا طائف من ربک وہم نائمون، اے ستے پئے ہن، اساں انہاں دا باغ پورے دا پورا تباہ کر ݙتے۔ اے اپݨے رستے تے آئے کھڑے ہن، ٻنے تے آئے کھڑے ہن۔ اے آہدے کھڑے ہن، انا لضالون، لڳدا ایویں بھل ڳئے ہیں، رستہ کوئی ٻیا ہئی۔ قال اوسطہم الم اقل لکم لولا تسبحون۔ ہک بھرا آکھے، اوئے بھلیے شلیے کائنی سے، اپݨا ٻنا ہے، اپݨا رستہ ہے۔ اصل مسئلہ اے ہے کہ تساں اللہ دی تعریف نہیں کیتی، تے اے جیڑھی کنجوسی والی سوچ رکھی وے، اللہ تہوں باغ تباہ کر ݙتے۔ او بھائی، خرچ کیتا کرو، صدقہ کیتا کرو۔ ایندے اتے قرآن پاک دیاں آیتاں وی، کم از کم میرے کنے 10، 15 آیتاں، مزید اٹھ پنج احادیث، مزید چار پنج واقعات۔ لیکن مقصد تہاکوں، تہاݙا ٹائم ضائع کرݨ تاں نہیں، مقصد آ ڳالھ سمجھاوݨ۔ او الحمدللہ میں کوشش کیتی ہے کہ تہاکوں پوری پوری طرح سمجھا ݙیواں تے آپ کوں وی سمجھا ݙیواں۔ رمضان، ماہ رمضان، رمضان المبارک، جتھاں روزے دا مہینہ ہے، تراویح دا مہینہ ہے، قیام اللیل دا مہینہ ہے، اے جتھاں لیلۃ القدر دا مہینہ ہے، اعتکاف دا مہینہ ہے، اتھاں اے صدقہ و خیرات دا مہینہ ہے۔ اے جیڑھے مدارس ہن نا، اے مدارس انہاں صدقہ و خیرات نال چلدن۔ مرکز البدرین دی طرفوں ساریاں کوں دعوت ہے، جتنا لوگ ہو بھئی خرچ کرو، جتنا وی ادارے ہن، جتنا مدارس ہن، اے رمضان وچ سارے مدارس، سارے دینی اداریاں دی طرفوں اے اہل اسلام کوں دعوت ہے بھئی خرچ کرو تاکہ مدارس مضبوط تھیون، تاکہ طلباء واسطے آسانیاں پیدا کیتاں ونڄن۔ تے جیڑھے ویلے طلباء واسطے آسانیاں پیدا کیتیاں ویسن، مدارس مضبوط تھیسن، اوندا فائدہ اے تھیسی، باقی لوکیں اچ پڑھݨ دا ذوق پیدا تھیسی، شوق پیدا تھیسی۔ آخر اساں پڑھے ہیں مدرسے اچ، جو کجھ وی پڑھے ہیں، اتھاں صدقہ خیرات لوک ݙیندے ہن، او کھا کھا کے اساں پڑھے ہیں۔ ہݨ اساں الحمدللہ پڑھیندے ودے ہیں، سݨیندے ودے ہیں، تے ساݙے سݨاوݨ دے وچ وی انہیں صدقہ کرݨ والے دا ثواب موجود ہے۔ مدارس دی انتظامیہ دی محنت دا ثواب وی موجود ہے۔ یعنی کتنی وݙی نیکی ہے، بندہ کہیں طالب تے خرچ کرے اور طلباء تے خرچ کرے، علماء تے خرچ کرے، مدارس تے، بیوگان تے، یتماء تے، یتیمیں تے، مسکینیں تے، ہیں، مسافریں تے، اللہ دے اتے، اللہ دے رستے چ دین دا کم کرݨ والے تے جلے بندہ خرچ کرے، اپݨا فائدہ اے ہے کہ اللہ برکت ݙیندے اور اللہ تعالیٰ جہنم دی بھا توں بچیندے، قبر دی گرمی توں بچیندے، اپݨے غضب توں بچیندے اور باہمی محبت پیدا تھیندی ہے اور اسلام دے ادارے تے دین دے ادارے وی مضبوط تھیندن۔ اڄ موقع ہے، اڄ پورے مہینے اچ اساں خرچ کرݨ دا مزاج بݨاؤں تاکہ اساں پورا سال تھوڑا تھوڑا خرچ کرݨ دی وی عادت بݨا سڳوں۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔